حیم اللہم کل بلی کل حجت ابن الحسن صلوات و قاہلہ و علی آبائی فی حاضر ساعت و فی کل ساعت ولیم و حافظا قائدم و ناصرا و دلیلم و آئینا حتی تسکنہو ارزقتا و تمتیاہو فیہا طبیلا یا رب محمد و آل محمد و اجل فرجا آل محمد الہی امام زمن دے ظہور تاجیل فرما الہی بانی مجلس تے توفیقات خیر اضافہ فرما خدایا مرحومین دے درجات بلند فرما کوئی مریض ہے بھائی ہونی دا محمد صدقہ مالک شفائے کاملہ و حاجلہ عطا فرما الہی جتنے حد بلند سارے انو 14 رزوار بنا بانی مجلس دی توفیقات خیر اضافہ فرما بارویں شنشاہ دا ہونے ظہور ہوئے تمام دعائیں دی قبولیت واسطے ایک صلوات بلند آواز نال پڑھو ماشاءاللہ بہت خوبصورت مدح خوان میرے تو پہلے ذکر پاک کر کے چلے گئے بعد وچ پڑھنے والے بہت خوبصورت مدح ایک ساڈے مہمان دور دے پیر امیر شاہ جی چکوال تو بہت خوبصورت پڑھنے والے ممبر پاک تسیح ساتھ موجود ہے شہباز تھوڑے گھر کے بندے بھائی جان شام آئیاں دھیاں ہلی دیاں سارے ہائے نہیں کیتی دو چار بندیاں کی پہلے میری دعا ہے کہ مولا تو شام لکھاوے بات جد ہی کوئی ذاکر لفظ سے شام اکسی تھوڑی خود بخود آئے آواز شام شہر نہیں شام علی دیاں دھیاں دی مقتل کیا بات ہے خدا کیڑی سونی ہے کیتی تو سر کیڑے خلوص والے لوگ عزادار مجلس میں نوکر سائیں شام کربلا علی دے پتراں دی مقتل ہے شام علی دیاں دھیاں دی مقتل ہے پتہ نہیں کون ہے کرے سی جڑی علی دے پتراں دی مقتل ہے ان دے وچ ریت ڈھیر آئی جڑیاں علی دی دھی دی مقتل ہے ان دے وچ رش بہو آئی تاری ہے خدا بسم اللہ الرحمن الرحیم پہ خدا تعالی آسو قبول کرے سردار صاحب مولا سلامت رکھے بانیان نو مولا بس تھوڑا چلنا اس کا تھوڑا کواز دے میں حاضری بڑی ضروری سمجھتا ہوں حاضر ہو گیا قبول فرمائے جتنا وقت ہے جی شام دے اس شہر وچ مولا مظلوم کربلا دا سر نوکے نیزہ ہوتے سوار ہے مولا دے سر وچوں قرآن دی آواز مولا دے سر تلاوت شروع کی تھی تو ایک عورت بازار چاہیے جس آواز سنیے پر کاری نظر نہیں آیا اپنے آپ کو آدھی آواز تے اتوں پہ آن دیے لگ دے کاری کہیں چھت تے بہن کے قرآن پیا پڑھ دے اللہ تو رہی سلامت رہو بھائی جی کاری کہیں چھت تے بہن کے کسی بلندی تے بہن کے قرآن پیا پڑھ دے اندیو سے لے میں تڑپ گئی ہاں جلے میں ڈٹھ ہے چھت کوئی نہیں کاری نیزے دے سارے ہے کر ہی نہیں سکتے سارے ہے کروا تو پہلے جملے تو کر لو آج پہلا جملہ ہی ایڈا اوکھا تھوڑے جملے پڑے نیزے تے فوراً
اے دوڑیے ترکھے قدم اس چائے محلے چائے جتھے ملکہ بیٹھی ہے کدی باں کی کوئی یادی ملکہ ملکہ ہندا سر اتا کیتے اس کنیز دی اکھ وچ آنسو ڈٹھے ہندا پچھے کہرو آئے ادی ملکہ میرے رون کو چھوڑ پچھلے لی تائیں رسے تیرے کو پیر مدینے دے کیا نا چاہیے دادی بسم اللہ الرحمن الرحیم میرا مرشد حسین تو کیوں پوچھ لی کنیزہ دی بس تھوڑا جائیں تو سوال باقی رہ گیا ملکہ تائیں اکھ اے تیرا ایو پیر کوئی بہت سونا قرآن پڑھتا ہے دادی میں تے ہونی آدیاں جی میں میرا پیر پڑھ دے اج تو کوئی پڑھ دے ہی نہیں کنیزہ دی بس میں ایو کچھ پوچھنا ہے تیرا پیر کس تے پڑھ دے ہندا دی مسند تے مسلے تے ممبر تے میرا پیر پڑھ دے ہن اگوں او کنیز بلندی نہیں چپ ہے ہندا دی بول آدی تو ناراض تھی ویسے تے کو اپنے پیراں نال بڑی عقیدت تھی لیکن میں کیا کراں جڑا کاری میں ہنے بازار چ بیٹھا ہے او تیرے پیر تو منزل بتائی آں جو ہو میری سین دے سارے اندھی آگا یہ کتنی دیر لگی ہے بابا جی میری نوکری ہے میں نوکر ہوں اس جڑا میں دیکھ آئی ہوں اتا دے پیر تو منزل بتائی ہوں تو ان پتہ ہے ہندہ نو بڑی عقیدت ہے تڑپ گئی ہے یعنی اس کو ادھی تک پتہ تھا کیا ہے میرے پیر تو منزل میرا پیر قرآن پڑھے ویندے پرندے رک ویندے میرا پیر دا رک رک کے قرآن سنن کنیز تڑپ کے پیا دیے ملکہ میں کیا کراں کاری تا بازار چ اوہے جندا دھاڑی نال کون سوکھی ہے کر لو یار ڈھیر سارے بیٹھ کو دوسرا کاری تا بازار چ اوہے جندا دھاڑی نال کون کلا سر رے نالے ملکاؤں سر دیاں ہے کچھی دا سارا وطن ہے میں اشارہ کروں ہاں ملکاؤں سر دیاں کوئی بے ترتیب گل دیاں رگاں کٹیاں ہوئیاں ہے او کاری نوکے نیزہ تے قرآن کو دا پڑھتا ہے آدھی ملکاؤں جڑے بزرگاں دی ڈھیر ہے آئے نا میں رک گیا ہونا واسطے خصوص علیہ صدر پڑھنا واسطے ہاں دی ملکہ بازار ایڈا دور کوئی نہیں اگر تو میں دے نال آ تے کو کاری میں دکھاواں پچھا ہٹ کے ہندا پیا دیے میں تے بازار تے کو پتہ ہے میں کہندی کنیزا ادی ملکہ صرف کاری بھی نہیں این بازار اچ کوئی بڑا لٹا قافلہ آیا ہے جکو لوگاں ایڈا مارا ہے تو ایک واری تا آ بس مل گئی اجازت تفصیلی مضمون ہے جی راضی راسو مل گئی اجازت کنیز چاہیے چاچا جی کرسی پچھوں ہندا سر تے قیمتی رکھیے چادر تے اے پہلا قدم ہے ہندا دا کنیزاں سمیت بازار چائے تے سامنے مٹی تے بیٹھیاں دھیاں حلی دیاں توڑی ہے نہیں ہے اس طرح دینا اس کو گاکھا گڑا لفظ بڑا بسم اللہ سدادی میں نوکر سدادی میری نوکری والا تو سلامت رکھے سامنے مٹی تے بیٹھیاں دھیاں حلی دیاں میری سین آندہ لٹھا ہے چھوٹی بھین کل پچھا سے کون ہے چھوٹی سین رو کے آدھی ساری کلیز ہندہ بھی آدھی کوئی بی بی اڑے نہ دیکھے کیونکہ ہندہ کو نہیں پتا جو میں اجڑ گئی ہوں ہندہ کو پتا لگا اے مرن تو پہلے مرن کیلئے آزادار مجلس حاضر ہو کے سن رہے ہو دکھائے میرو ہر
بی بزرگ کنڈ کیتی سین سر جھکایا، جوان ہو شکل بنا لویا ہے نہیں آ رہی تھی، میں سین سر جھکایا کیوں؟ ہندا نالوں گزر وجے میں لکھا ہے، میں بالکل وین دے نیڑے ہاں، ایک کنیز ہندا دی میری سین دے جنا سامنے آئی نا، ہر بی بی دی کنڈ آئی، سین اپنا سر جھکایا، ایک کنیز کرسی چاہ کے گزری گئی، جلے ہندا دا آمنے سامنے قدم ہے نا، بے بس ہندا دے قدم رک گئے، کنیزہ دی نانا ملکہ کاری اتھا ہے آتا ہے کڑی کھاواں، ہندا دی مل گھنساں کاری کو میں کو جلدی دا سے زخمی بی بی کون، جلدی دس بہنے سے پہلا بہن زخمی بی بی کون ہے، تو سماعت میں بیٹھے ہو نا، آنسو نہیں آ رہے تو کوئی گل نہیں ہے، کر لو اے کرسی رکھ کے نا ہند دے سامنے آئی، ملکہ نہیں پتا بی بی کون ہے، ہاں لوگ آہدے بدن اے بی بی تے او سر بہن بھرا ہے، کیڑا امیر بندہ جے ہے، اے بھینس اون کاری دی وہ بھرا ہے، اور میں ہاں عدیوت میں کاری کو نہ مہندی، کون پہنچے تہائے کرے کیوں ملکہ، عدیت دھاڑ بھی نال کو نہیں ہے تا مرد، تک پتہ نہ کہندی کنیزا جلدی کر میری کرسی تھا ہی رکھ، سین دے سامنے ہندا دی کنیز کرسی رکھی، ہندا بہ گئی، مجلس میں پڑھ چھوڑی ہے تھوڑا جی آواز دے بیچ، مولا تو سلامت رکھے، اللہ تو رزق کی اضافہ فرما بھی جی، ہندا بہ گئے، جنہ بندیاں دی ہے نہیں آئی نا، نہیں ہے آئی کوئی گل نہیں، جواب تے دے سکتے ہو، بولو تے بین کرا، ہندا کرسی تے سین کتھاں آئی، بڑی دیر بڑی سلامت رہو میرا چھا، بڑی دیر ہندا بیٹھی رہی، سین زمین تو سر چاہیے نہیں، ایو جملے جہاں تے میں تڑپ دے ڈٹھنا زدار مروبت، بڑی دیر بعد ہندا سجا ہاتھ میری سین دے مونڈے تے رکھ کے پیا دیے، کہہ دینا ہے کچھ زیادہ بین پہلے، کہہ دینا نوکر آسائی نوکر آسائی نوکر آسائی، کہہ دینا میرا سلام ہوگی بی بی آدھی ہندا میرے سلام، ہندا آدھی قیدن میرے نا تو واقفیں، بی بی آدھی سب کچھ دس دیوان چادری لحدس، ہجڑے عزدار اچھی ہے پہ کر دے آدھی قیدن، بی بی میرا ہاں پی علان دے جلدی دس تیرا وطن کھڑا ہے، بی بی آدھی نا پوچھا دھیاں رلوے سرین، آدھی قیدر بی بی جلدی دستے روطن کے رہ جڑے ماتمیوں، بی بی آدھی ہندا جدا وستیاں تنا تا مدینہ آئی، لفظ مدینہ آیا ہے ہندا کرسی تو زمین تے آئی ہے، آدھی قیدر بی بی میں معاف کر دے میں جتنی دیر میں تیرے سامنے کرسی تے بیٹھی رہیا، بی بی آدھی کوئی گل نہیں تو سواد شاہ ہو جنا دیے بت حسین جنا دیے بت حسین جنا دیے بی بی آدھی ستر قدم دا فاصلہ
چھوڑا میری سین